السلام علیکم میرے ناظرین، دلبر مولائی دا تہاکوں سلام پہنچے۔ اڄ میں تہاکوں ڄامپور دی مہان محقق شخصیت یوسف ڄامپوری دے بارے ݙسیساں۔ محمد یوسف ڄامپوری 1 جون 1948 کوں ڄامپور دے وچ پیدا تھیا ہا۔ انہیں دی تعلیم انہیں اپݨا ڄامپور وچوں حاصل کیتی۔ انہیں ولا نوکری کیتی سیونگ دے محکمے دے وچ، سیونگ آفیسر دے طور دے اتے اے ریٹائر تھئے کراچی دے وچوں 2008 دے وچ۔ انہیں اپݨی ساری زندگی تحقیق اور ریسرچ دے وچ صرف کر ݙتی۔ انہیں دے ابے دا ناں اللہ وسایا خان راجپوت بھٹی۔ تے انہیں جتنی کتاباں اپݨی زندگی وچ شائع کر سڳین، او ترائے ہن: مہد تا لحد، تذکرہ اہل ہنود، سیر بین ٹھیڑ۔ ہک کتاب تہاݙے سامݨے آ ڳئی ہے۔ اے کتاب جیڑھی ڄامپور دے وچ رہݨ والے ہندو اور ہندو قوم دی تاریخ، او آئے کیویں ہن ڄامپور دے وچ، اے اوندے بارے ریسرچ ہے۔ اے اوندا پورا دا پورا تعارف کھڑے تھیا جناب یوسف ڄامپوری دا۔ یوسف ڄامپوری دیاں کئی کتاباں، جیندے وچوں اساں نو کتاباں اپݨی زندگی وچ ساکوں دے مسودے ݙکھالیاں ہن۔ ان کتاب دے وچ وی اوں تذکرہ کر چھوڑے۔ ݙو ترے کتاباں لاہور چھپݨ ڳیاں ودیاں ہن، لیکن لاہور والے ناشر نے انہاں نال بے وفائی کیتی اور نامناسب رویے دی وجہ کنے اے غصے اچ آئے تے دنیا کنے منہ وٹا ڳئے۔ پچھلے سال یعنی 2023 دے وچ انہیں دا انتقال تھیا۔ جیڑھیاں کتاباں او ترتیب ݙے چکے ہن، انہیں دے ناں اے ہن: ڄام ڄام، ݙوجھا اولیاء عظام، قدیمی خاندان، شخصیات، شہر ڄامپور، مرقع ہڑند و داجل، سرگزشت سرزمین ضلع راجن پور، بلوچی قوم، وادی بلوچ سے کوہ سلیمان تک، حال سفر جکھڑ خاندان ڄامپور، پیارا وطن نوتک محمید۔ اور نوتک محمید دی کتاب انہیں دی عنقریب تیار ہئی، جیں میݙے کنے مضمون وی لکھوا ڳئے ہن۔ بڑا عظیم انسان ہا۔ اللہ توفیق ݙیوے اوندے ٻالیں کوں، او ابے دے نقش قدم تے چلن اور اوندیاں کتاباں جیڑھیاں لاہور چھپدیاں پئن یا باقی چھپدن، انہاں کوں چھپݨ دی توفیق ݙیوے۔ میݙے دوست، میݙے ناظرین، تہاکوں دلبر مولائی دا سلام پہنچے۔ خدا حافظ۔